ايوه يا فرحة، وانتي بتقولي هتعملي السبيد اللي هي ريال ايه؟ هعمل ال object speed minus ال observer برافو عليك. يبقى ممكن نكتب ريال سبيد ماينس speed. الاوبسيرفر، او ممكن نكتب ذا ديفرنس. زي ما قلت في الأول خالص difference between the two speeds. بالظبط، ما معلش ما سمعتكيش. between the two speeds. number two. مين دخل معانا؟ زياد ولا لسه؟ ايوه دخلت محمد لسه ما دخلش. طب يلا بينا. somatic cells divided by mitotic cell division which leads to growth of living organism and compensate. دامج السيلز برافو. طيب حلي نمبر 3 يا فرح قبل ما محمد يدخل. Sexual reproduction is source of genetic variation due to occurrence of a phenomenon. ثواني، هتبقى crossing over phenomenon. بالضبط. Crossing over. The physical quantity that is that its magnitude and direction are necessary for identifying it is called. ثانية، فيكتور فيزيكال تو كوانتيتي. تمام. فيكتور. طالما ماجنتيود ودايركشن يبقى فيكتور. تمام تمام يا محمد، دخلت خلاص. ليه؟ لو محتاج تاخد البيج دي سكرين شوت خدها قبل ما نمسك. لا أنا كتبت خلاص. تمام. Correct the underlined word when an incident light ray falls on a plane mirror with angle equal 30. The angle between incident light ray and reflected light ray equal. 120. 120. ليه؟ مش هو كده عايز الحتة اللي جوه كلها؟ اه، طيب ما هي الانجل اوف ريفليكشن او اوف انسيدنس ب 30، يبقى اللي جوه كلها بكام؟ 30 و 30. 60 بالظبط كده. يعني. لسه هو لو هو بيتكلم على الانجل اللي هي الحتة اللي من بره. هيقول لك، بص هقول لك، ثانية ثانية واحدة. عشان انا اللي عندي بتلخبطني ده دي بلين ميرور، وعندي هنا مثلا ده انستنت لايت ري، ويحصل له ريفلكت بالشكل ده. الانجل ديت اسمها انسيدنت انجل اوف انسيدنس، دي انجل اوف ريفليكشن. طبعا ده ما فيش فيه لخبطة، صح؟ الحتة اللي بره بقى. دي بقى اسمها الانجل بتوين ذا انسيدنت لايت ري اند ذا ريفليكتنج سيرفيس او اند ذا ميرور. ممكن يقول لك ريفليكتنج سيرفيس او اند ذا ميرور، هيبقى قصده على الحتة دي او ديت او دي بقى. هيقول لك انجل بتوين ذا ريفليكتد لايت ري اند ذا ريفليكتنج سيرفيس. مش تمام. نمبر 2. نمبر 2. in the universe groups of stars gathered together to form. ده دور فرح تقريبا. ايوه انا اللي مجاوب، انا اللي جاوبت قبل محمد. تمام. قبل الجالكسي ايه برافو. نمبر 3. when putting a body between focus and center of curvature of a concave mirror, the formed image is real, inverted and equal to the body. دورك يا زيد. عارف بس بفكر فيها. تمام.
لما احط الجسم between الفوكس والسنتر الصورة بتطلع لي real و invert. بتحب من ارسمها عشان تفتكرها؟ ثانية، بيقول between the focus and the center of ايوه a really inverted و magnified. برافو عليك، magnified. انا بحط ال object هنا تطلع لي الصورة enlarged بالشكل ده، بتبقى بعد السنتر في الأغلب، فبتكون enlarged. تمام. نمبر 4 يا محمد، the atomic particles merged together during Big Bang theory producing helium and nitrogen gases. ده دور محمد صح؟ هيدروجين تمام. هيدروجين. what is meant by an object's displacement is 20 meters in west direction؟ كأنه عايز definition يعني، بمعنى صح. دور فرح صح؟ اصلا مش طيب. انا كتبتها اللي هي distance covered in the west direction from the primary position of ايوه movement toward the final position برافو عليك. equal 20 meters. بالظبط كده، يبقى covered. هو ال definition نفسه بيقول covered in a certain direction، بس هنا احنا عارفين ال direction ان هو في ال west، فنكتب west direction from طبعا initial position او from starting point. to end point equal 20 meter. Write the scientific term the ability of some animals to compensate their missing vertex. The end. اوكي ثانية، ده regeneration. برافو. The actual length of both that a moving object covers from the starting point to the ending point. محمد. محمد انت قافل المايك وبتتكلم ولا انت بتفكر فيها لسه؟ لا انا مش فاكرها خالص. distance طالما actual length يبقى distance، كلمة actual على طول distance. number 3 the part in the cell which is responsible for cellular division. نيوكليس برو. Number 4 the product of total distance that moving object covers divided the total time taken to cover this distance. average speed. برو.
تمام. طيب but true or false, the graphical relation distance and time for uniform motion at constant speed represents by a straight line parallel to the time axis. True ولا false؟ دور محمد. فولز برافو. عارف ايه الصح بتاعه؟ بنديكولر تقريبا. لا لا سايب. مش عارف هي، انا مش عارف دي اسمها ايه، بس هي بتبقى طالعة من نص يعني. اللي هو هنعدل، ممكن يا اما نعدل كلمة distance نخليها speed، تمام، يا اما هنعدل الاخر كلمتين دول كلهم نخليهم straight line passing the origin point. ايوه ماشي. تمام. number 2, if the number of chromosomes in a pollen grain in a plant is 10, then the number of chromosomes in a stem leaves in the same plant is 10 chromosomes. True ولا false يا فرح؟ لا فولس، ليه؟ هي سبعين. هي البولينج جرين دي في الفيميل صح؟ هي هي مفروض ميل، ان هي هي ميل عامة، بس هي مش هي دي فاهمة ميل ولا فيميل، بس هي هي جامدز. تمام. عامة، هي لازم تبقى اللي هي تو ان دي. بالظبط كده، البولين جرين لازم تبقى ان، لكن الستيم تو ان، ايوه يبقى واحدة فيهم نص التانية او العكس. تمام. when the object position changes as time passes, the object is moved during this period. زياد. ثانية بفكر فيه. أيوة صح. تمام. The bud emerges as literally أو literal bulge in the cell. The cell nucleus divide meiotically into two nuclei. One of them remains. نمبر كمل ولا 3 ايه؟ هي مش المفروض نمبر 3 تبقى غلط؟ لا، نمبر 3 مش غلط. ليه؟ ليه؟ when the object position it changes as time passes، بيقولك لما موضع الجسم يتغير بمرور الزمن كده، الاوبجكت ده في حالة ان هو moved، اتحرك، هو غير موضعه يبقى هو اتحرك، فاهم؟ مستوعبتهاش؟ صح. لا انا فتحت محافظة 3، فهي ما فيهاش يتحرك ومش يتحرك، فعشان كده ايه. تمام انا ماشي لفيت دماغي المحافظة 3. عايش خلاص. تمام اوكي. ذا نمبر 4، ده دور محمد ولا فرح؟ ذا لا محمد بيبقى بعد زياد. وانا جبت، انا اللي جاوبت 3. طيب اوكي، هي فرح عشان محمد لسه مذاكرش اليونت ديت. The bud emerges as literal bulge in the cell. The cell nucleus divides meiotically into two nuclei. One of them remains at the parent cell and the other migrates to the bud. لا ثواني بقى، لا غلط، برافو. لان هي ايه، ايه الصح بتاعها؟ الصح بتاعها بقى انا مش فاكراه، بس انا عارفه ان هي غلط. لان النيوكليس هنا كاتب لك divides meiotically، هي المفروض divides mitotically. ماشي. What are the results of the decreasing of eyeball diameter? انا ولا محمد؟
فرح زياد. اوكي. هو ده المفروض بلا الثانية. ده فيجن ديفكت. انهي واحد فيهم أو بقى الديفريز ده اللي هو لونج سايتدنس صح؟ بالظبط كده؟ لونج سايتدنس. يبقى الايمج هنا يبقى الايمج بتكون فين؟ إذا ايمج از فورميد هتبقى بيهايند ذا ريتنا. برافو. behind the retina. وبرضه near objects appear deserted أو not clear. برافو عليك. تمام، او نكمل كمان ونكتب and the person will suffer، هيعاني من from long sightedness. تمام. تمام. find out the different word and that doesn't fit with the other statement. mass of an object 100 kilogram. length 16. it's covered 50 meter by speed equals 100 by speed equals 120 meter per second. أنا نحوش. اللي حل السؤال ده. نحوش ايه يا محمد؟ نحوش السؤال ده رخم أوي بس. جدا الصراحة فعلا. أنا أقول mass of an object 100 كيلو ماس عشان هو الوحيد اللي كيلو، باقي كله بس، هي يعني هي مش كده قوي. هو لو انا هقول لكم كل الحاجات ديت اللي من قدام، الماس واللينث أجرب هنا كده. والديستنس، ايه ايه زياد؟ لا مفيش، في حد فيكم بيسأل على حاجة؟ أنا اللي كنت بتكلم بس خلاص. لا طيب حد عنده فكرة تانية غير اللي محمد قالها؟ طيب اناقشكم فيها قبل ما نحل. أنا في دماغي اللي هي speed equal مش عارفة ايه 120 متر بير سكند، تمام، طب ايه السبب؟ معرفش، هي أنا حاسة إن هي مش عارفة، هي طلعت معايا كده. هي هتطلع دي فعلا، بس لو حد كده يقول لي السبب بيبقى ابقى شاكره جدا والله. الهبد بيجيب نتيجة. ثواني. طيب تقدر تتوقع لي السبب؟ او هي هتيجي هبد برضو على فكره ان شاء الله يعني. الواد لسه مفكرني بصاحب سيف اللي بشوفه كل يوم ده في الكورس الإنجليزي بتاعنا. أي حاجة يهبدها بتطلع صح. آه والله. طيب مش هو دوت سكالر ودي فيكتور، أو دي لا لا فيكتور لا، هما والتانيين كلهم سكالر. سكالر عامة، بسبيت في ال هما كلهم سكالر. انا اقول لكم على الحاجة بقى اللي هتخليكم يعني مش عارفة هتعملوا ايه في نفسكم، بس هي حاجة تافهة جدا، ان كل دول بيتقاسوا دايركت عادي، لكن السبيد ليها ريليشن بحسبها ديستنس اوفر تايم، لكن الباقي ده كله بيتحسب ما دايركت. سمعتش اي حاجة. اقول تاني، ماشي. بقول الماس واللينس والديستنس دول كلهم الثلاثة اللي ورا دول بيتقاسوا دايركت، يعني بأداة معينة، بالبالانس الميزان، بالمسطرة مثلا او الميجرنج تاب، لكن السبيد لازم وده انا احسب عارفها منين. ديستنس والتايم واعمل ديستنس اوفر تايم، يعني اقصد ان السبيد ليها ريليشن احسبها منه، لكن الباقي ده كله ملوش ريليشن. المفروض ان هي تيجي في دماغي دي بقى في الامتحان. المفروض يعني، المفروض المفروض ماشي. هو بحس ان انا هبطل. لمح عنها في الكتاب، بس لما كتب ان السبيد مش بنعرف نحسبها دايركتلي، بس عملنا لها سبيدوميتر في الكار وفي البلينز، لمح لها بس كده.
ما علينا. تمام. نمبر 2 ذا سان ميلكي واي جالاكسي 8 بلانيتس 10 بلانيتس. محمد بقى بدل انت ما جاوبتش. planet. تمام. فرح ذا بيج بانج ثيوري نيوبلر ثيوري ذا كروسنج ستار ثيوري ذا مودرن ثيوري. بيج بانج ثيوري. بالظبط. كيلو متر بير اور متر بير سكند متر بير مينت متر بير سكند باور 2 يا زياد. ما بحبش السؤال ده خالص، الاقيه في الامتحانات على طول بتلخبط فيه، هي اول واحدة مش اتلخبط، فاهمه خالص. اول واحدة اتلخبط انا معاكوا فيها، بس الباقي يعني نوعا ما كويس. طب ثانية، يعني هختار متر بير سكند سكوير على اساندي اكسلريشن والباقيين سبيدز، يعني بالظبط كده، ريجولار سبيد او كده. كل الباقي ده يعتبر الميجرنج يونت للسبيد، لكن المتر بير سكند للاكسلريشن بس. تمام. تمام، نكمل الامتحان ده ولا عندكم حاجة؟ أنا ما عنديش حاجة، أنا خلصت. طيب خلاص أنا نكمل تمام. بيو سي وخلاص يعني ناف. طيب choose from column B what suits it in column A. ابدأ. ده دور محمد. محمد convex mirror اختار لها ايه هنا؟ أكثر يوز ثانية واحدة. أيوة يوز ذا كار ان كار باركينج ارياز تو بي ارينجد ان لاين. برو. نمبر 2 جامتس. مين انا ولا فرح هي it contain half the number of chromosomes of somatic cell. تمام برو. نمبر 3 يا زياد انترفيس. انترفيز تبقى أول واحدة فيز at which genetic material duplicates. برافو. ده first law of light reflection. already مش باقي غيرها يا محمد، فهجاوب هنا. number 4 تبقى angle of incidence equals angle of reflection، ومحمد جاوب C بدل اللي فاتت دي. when the object is placed in front of a convex lens at the distance less than its focal length and another object placed in front of the convex lens with a formed image in both cases is virtual. الحالتين كانت virtual. mention one difference between the image formed by convex and the concave lens. نرسم ال convex lens. نرسم الكونفكس لينس بالشكل ده. انا بيقول لي حط البادي او الاوبجكت at the distance less than the focal length، يعني حطها قبل الفوكس يا محمد. تمام. هتطلع ماجنيفايد. ماجنيفايد. تمام ماشي. طب بس تطلع ماجنيفايد فيرتشوال ولا ريال؟ هو قال اصلا فيش هو قال فيرتشوال. ايوه كده. تمام ماشي، هو قال فيرتشوال. اوكي طيب هنعمل ارسمها بالشكل ده بس عشان اجيب الفرق ما بينه. هنزل ري بالشكل ده يكون بارل تو ذا برينسيبال اكس، والتاني يكون باسنج ذا اوبتيكال سنتر. فاللي باسنج ذا اوبتيكال سنتر هيعدي على طول. ده هيعدي على ايه؟ هعدي على ال أيوة البوينت دي. على الفوكس. فبالنسبة لي الإيميج هتتكون
مش هتتكون هنا بس هتتكون at the same side of the object. فاكرينها الحالة ديت ايوه اللي هي اخر كانت الحالة حالة خالص. الوحيدة اللي virtual، ال object اللي كان هنا magnified أو enlarged زي ما انت قلت، وفي نفس الوقت virtual و erect. طيب ال concave mirror، وقال لي برضو المفروض ان هي تطلع virtual. مفيش حالة عندي بتطلع virtual غير وهي at less than the covalence كونكيف ميرور ايه؟ هو كاتب كونكيف لينس. كونكيف لينس. ايوه اه كونكيف معلش لينس. سوري. طيب تمام معلش انا شفتها كونكيف لينس. طيب كونكيف لينس، كونكيف لينس اصلا ثابته معايا بتطلع لي صوره ايه؟ فيرتشوال فيرتشوال كده كده و ابرايت ولا انفيرتد؟ مش فاكر، طب نرسمها عشان أظن إيفرتد. احنا بنحط الجسم في اي بوزيشن على الميرور دي، بنحط قصدي سوري على اللينس دي، بنحط الجسم في اي بوزيشن. حط الجسم بالشكل ده، انزله انزل واحد كده وواحد باسنج ده اوبتيكال سنتر. ده بيتفرق يا شباب، الكونكيف لينس بتفرق، مش بتعمل زي كده مش بتلم، لا هتفرقه بس بحيث ان الاكستنشن بتاع اللي انا رسمته ده بتاع الريفراكتد ري يكون باسنج ذا فوكس بالشكل ده. اتقابلوا في البوينت دي تحديدا، شايفين؟ فهي دي الايمج بتاعتي. يبقى طلعت الايمج هنا ايه؟ طبعا دايمنشن فيرتشوال زي ما هو قال. الريكت طبعا مقسومة اللارج ازاي؟ ولا دايمنشن. دايمنشن يبقى ايه الفرق اللي هو عايزه بقى، او الفرق كله اللي هو عايزه من الخلاصة دي كلها، ان في الكونفكس لينس طلعت لي انلارجد، وفي الكونكيف طلعت لي دايمنشن. تمام. فهمتوها يا شباب؟ ايوه ايوه تمام. تمام هنوقف لحد هنا، ناخد المحاضرة اللي بعد كده هومورك، وما تنسوش تبعتولي هومورك القديم. حللها برضه، خلاص ما تمام حللها برضه، ماشي تمام. انا اوريدي حللهم ومصححهم، ف دي المشكله. لا احل القديم واحده جديده بتاع غيرها الوقت ولا اللي ده؟ فات يا زياد، اللي هو اللي كان اللي فرح بعتهولكوا على الجروب، ايه فرح بعتت لكم ورقة على الجروب المرة اللي فاتت اللي هو بتاع يونت 4 Model Exam 2 and يونت 4. حليته؟ طب ثانية اشوف كده. تمام. انا حليت البتاع ده اللي هو الواجب القديم، بس هما في سؤالين تقريبا كسرت اعملهم، ما مش معرفش ايه. نفسي اعرف اتبعت امتى ده. بعد السيشن على طول، انا قلت لك ساعتها استنى ما تاخدهمش سكرين شوت عشان الشاشه مش واضحه، وهخلي فرح تبعته. ما علينا حلو مفيش مشكله، وابقى ابعته. هو كان مود اسمه مكتوب عليه مود الاكزام 2 صح؟ ماده الاكزام 2 اه بتاع يونت 4. تمام ماشي تمام يا شباب، اوكي شكرا. محتاجين اي حاجه؟ لا شكرا لا شكرا. شكرا.